أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وترفعين وترتك أفضل خلوة ونقدس وعطوريات ونقد السلوك وتخط الفاجران لله تعالى العظيم في هذا المقام كلمة الشهادة أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله أستغفر الله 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 لذنب ومعصية ومن كل ما يخالف في دين الإسلام يا أرحم الراحمين يا مسبب الأسباب يا مفتح الأبواب يا مقلب القلوب والأبصار يا دليل المتحيرين يا غياث المستغيثين يا حي يا قيوم يا ذا الجلال والإكرام وفوض أمري إلى الله إن الله بصير بالعباد رابطة الشريفة مدد سلطان الأولياء مدد دستور سورة فاتحة 7 بسم الله بسم الله صلوات الشريف 10 مرتبة اللهم صل اللهم صل ألم نشرح لك الشريف 7 مرات الذي أين सूरत अल-इखलास 11 मरतबा सूरत अल-फातिहा 7 मरतबा صلوات الشريف 10 مرتبة اللهم صل على محمد صل يا ربي وسلم على جميع الأنبياء والمرسلين وعلى الكل أجمعين والحمد لله رب العالمين
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رب قد آتيتني من الملك وعلمتني من تأويل الأحاديث فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين. آمنا بالله صدق الله العظيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إلى شرف النبي صلى الله عليه وسلم وعلى وصحبه الكرام وإلى أرواح إخوان من الأنبياء والمرسلين وقدماء شرائعهم وأرواح أئمة الأربعة وأرواح مشايخنا في الطريقة النقشبندية العلية خاصة إلى روح إمام الطريقة والغوث الخالد والخواجة بهاء النقشبند محمد ويس البخاري وهذا الخالد وجدواني وحي الخواجة. الفاتحة. فاعلم أنه لا إله إلا الله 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 سيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله عليه الصلاة الله. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد حبيب الله عليه الصلاة الله. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله
الشفيع الله عليه صلاة الله لا إله إلا الله ونعم الوكيل نعم المولى نعم النصير غفرانك ربنا وإليك المصير إلى أشرف النبي وصحبه الأبرار أستاذنا أستاذنا والصديقين الفاتحة. ولا بذكر الله تسمع القلوب ولا يا الله غفرانك ربنا وإليك المصير. الله الله حق الله الله حق الله الله حق الله الله حي الله الله حي الله الله حي الله حي يا قيوم الله حي يا قيوم الله حي يا قيوم يا هو يا داعي يا هو يا هو يا داعي يا هو يا هو يا داعي الله يا هو يا داعي يا داعي يا داعي يا داعي يا الله يا داعي يا داعي يا داعي يا الله يا حليم يا حليم يا حليم يا الله يا حليم يا حليم يا حليم يا الله يا حفيظ يا حفيظ يا حفيظ يا الله يا حفيظ يا حفيظ يا حفيظ يا الله يا لطيف يا لطيف يا لطيف يا الله يا لطيف يا لطيف يا لطيف يا الله يا غفار يا غفار يا غفار يا الله يا غفار يا غفار يا غفار يا الله يا ستار يا ستار يا ستار يا الله يا ستار يا ستار يا ستار يا الله يا فتاح يا فتاح يا فتاح يا الله يا فتاح يا فتاح
يا فتاح يا الله يا ودود يا ودود يا ودود يا الله يا ودود يا ودود يا ودود يا الله يا رزاق يا رزاق يا رزاق يا الله يا رزاق يا رزاق يا رزاق يا الله يا سلام يا سلام يا سلام يا الله يا سلام يا سلام يا سلام يا الله يا رحمن يا رحمن يا رحمن يا الله يا رحمن يا رحمن يا رحمن يا الله يا رحيم يا رحيم يا رحيم يا الله يا رحيم يا رحيم يا رحيم يا الله يا كريم يا كريم يا كريم يا الله يا كريم يا كريم يا كريم يا الله يا سلطان يا سلطان يا سلطان يا الله يا سلطان يا سلطان يا سلطان يا الله يا أمان يا أمان يا أمان يا الله يا أمان يا أمان يا أمان يا الله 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 حسبنا الله ونعم الوكيل نعم المولى ونعم النصير غفرانك ربنا وإليك المصير حسبنا الله ربنا الله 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 سبحان الله سلطان الله نبي محمد عليه السلام سبحان الله سلطان الله نبي محمد عليه السلام سبحان الله سلطان الله نبي محمد عليه السلام صلوات الشريف اللهم صل على محمد وعلى آل محمد وسلم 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 صل يا ربي وسلم على جميع الأنبياء والمرسلين وعلى الكل أجمعين والحمد لله رب العالمين على أشرف العالمين سيدنا محمد الصلوات على أفضل العالمين سيدنا محمد الصلوات على أكمل العالمين سيدنا محمد الصلوات صلوات الله تعالى ملائكة أنبياء رسول جميع خلقه على محمد وعلى آل محمد عليهم السلام ورحمة الله تعالى وبركاته ورضي الله تبارك وتعالى عن ساداتنا أصحاب رسول الله أجمعين وعن التابعين بهم بإحسان وعن الأئمة المجتهدين المهديين وعن العلماء المتقين وعن الأولياء الصالحين وعن مشايخنا في الطريقة النقشبندية العلية قدس الله تعالى أرواحهم الزكية ونور الله تعالى هاديات مباركة
وعد الله تعالى من بركاتهم وفيضاتهم دائما والحمد لله رب العالمين. الفاتحة. اللهم نسأل مكرم ورحمتنا وهدية الوسيلة منا على روح نبينا مولانا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه الكرام وإلى أرواح إخواني من الأنبياء والمرسلين وخدماء شرائعهم وأرواح أئمة الأربعة والأرواح مشايخنا في الطريقة النقشبندية العالية خاصة الأرواح إمام الطريقة وغوث الخالق وخواجة بهاؤدين نقشبند محمد ويس البخاري وحضرت الخالق بجدواني حضرت سلطان الأولياء شبل الفائز الدستاني حضرت سلطان الأولياء مولانا شيخ ناظم عبد الحقاني رباني حضرت سلطان الأولياء مرشدنا سيدنا حبيبنا مولانا شيخ محمد عادل الرباني وإمام مهدي الإسلام وخير الإسلام وخاص الأرواح سلطان الأولياء شيخ عبد القادر الجيلاني وسلطان الهند خواجة محي الدين چشتی وسلطان المشايخ نظام الدين الأولياء وشاه همدان وكل أولياء الله في الكل طرق وخاصة الأرواح صاحب المقام إمام الرباني شيخ أحمد فاروقي سرهندي قدس الله سره العزيز وخواجة معصوم وخواجة سيف الدين وكل أولياء الله في الكل طرق وخاصة الأرواح راجع أشمن شاه بن أزلان شاه ولي الله حاجة أمن عادل شاه عدنان قباني تبتوك أمري يونس أمري شمس تبريزي مولانا جلال الدين رومي جنيد البغدادي محي الدين ابن عربي شيخ الكبير كل أولياء الله في الكل طرق وكل مرحومين في هذا المجلس وخاصة الأرواح محمد صالح باس نقشبندي محمد أكبر شاه أنور عبد الغفور فاطمة حسين وكل مرحومين في هذا المجلس وسائر سادتنا وصديقنا. الفاتحة. سبحان ربي العلي الأعلى الوهاب آمين. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. اللهم صل على محمد وعلى آل محمد وسلم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب الميزان وقنا عذاب المرض وقنا عذاب القرز. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم ثبتنا على الإيمان اللهم ثبتنا على الحق اللهم ثبتنا على الصراط المستقيم اللهم ثبتنا على الحب يا أرحم الراحمين. يا مفتح الأبواب افتح لنا خير الباب. اللهم يا وهاب صل على محمد فاتح الأبواب. या मौला करीम या गफूर रहीम या अरहमुर राहिमीन या अल्लाह या रब्बुल आलमीन। हमने जो कुछ भी पढ़ा जो कसीदे पढ़े जो जिक्र करने की कोशिश की या रब्बुल आलमीन इसमें हमसे कोई गलती बेअदबी हुई उसके लिए माफ़ फरमा। या रब्बुल आलमीन इस मजलिस को अपनी बारगाह में कबूल फरमा। साहिब मकाम के वसीले से इस मजलिस को अपनी बारगाह में कबूल फरमा। या मौला करीम या गफूर रहीम या अरहमुर राहिमीन हमें साहिब मकाम के बरकत में से बरकत अता फरमा। उनकी रूहानियत में से रूहानियत उनकी खास तवज्जो अता फरमा। या रब्बुल आलमीन या मौला करीम हम गुनहगार सियाकार बुरे गंदे या रब्बुल आलमीन तेरे नेक बंदे के तेरे वली के दरबार में हाजिर है या रब्बुल आलमीन। उनके वसीले से तुझसे मांगते या अरहमुर राहिमीन हम पे खुसूसी रहमत अता फरमा। या अरहमुर राहिमीन हमें रूहानियत अता फरमा। हमारे कुलूब को मुनव्वर फरमा। या रब्बुल आलमीन हमारे कल्ब को जाकिर फरमा। या रब्बुल आलमीन हमारे कल्बों को जाकिर फरमा। या रब्बुल आलमीन हमें जाकिरीन शाकिरीन आबिदीन और सालिहीन में से बना। हमें गाफिलीन और गफलत से बचा। हर बुराई से बचा। नफ्स शैतान दज्जाल अना हर बुराई से हमें और बुरी मौत से हर आफत बला परेशानियों से हमारी हिफाजत करो। या रब्बुल आलमीन हमें नेकों के साथ रखो नेकों के साथ उठाना। या रब्बुल आलमीन या रहमान राहिमीन हमारे दीन दुनिया आखिरत रूहानियत में कामयाबी अता फरमा। या रब्बुल आलमीन जो बीमारों ने शिफा अता फरमा। जो बीमारों ने शिफा अता फरमा। या अल्लाह जो बीमारों ने शिफा अता फरमा। या रब्बुल आलमीन हमारे भाई यहाँ पर मौजूद हैं उन्हें शिफाए कामिला अता फरमा। या रब्बुल आलमीन उन्हें शिफाए कामिला। या रहमान राहिमीन तेरे वली के दरबार में आए उन्हें शिफाए कामिला अता फरमा। या रब्बुल आलमीन जो कर्जदारों ने कर्ज से रिहाई जो केसों में फंसे किसी भी परेशानी में फंसे जिनके जो मामलात रुके हुए उनके लिए आसानी अता फरमा तो मदद अता फरमा। या मौला करीम उलमाए हक की और मशाइखीन की हिफाजत फरमा। हमारे मस्जिदों की खानकाहों की दरगाहों की बारगाहों की मदरसों की हिफाजत फरमा। या रब्बुल आलमीन इस मुल्क में अमन अता फरमा। या रहमान राहिमीन इस मुल्क में अमन अता फरमा। या रहमान राहिमीन इस मुल्क में मुसलमानों की हिफाजत फरमा। या रहमान राहिमीन अमन अता फरमा बरकत अता फरमा। हमें जालिमीन से बचा। या रहमान राहिमीन हमें कुफ्फार से बचा। या रहमान राहिमीन जो भी परेशान है उनकी परेशानी को दूर फरमा। या रहमान राहिमीन सबके लिए आसानी अता फरमा। या रहमान राहिमीन या मौला करीम
हमारे मरहूमीन पे खुसूसी रहमत अता फरमा, इस मजलिस के सारे मरहूमीन पे खुसूसी रहमत अता फरमा, उन्हें जन्नतुल फिरदौस में आला से आला मकाम अता फरमा। या अरहमर राहिमीन, या अरहमर राहिमीन, या रब्बुल आलमीन, हमारे सीने को तू अपने हबीब की और तेरी मोहब्बत से मुनव्वर फरमा। या रब्बुल आलमीन, हमें रूहानियत अता फरमा। या अरहमर राहिमीन, या मौलाए करीम, हमें तकवा और परहेजगारी अता फरमा, हमें इल्म अता फरमा, हमें हाफिज और कारी बना, हमें आलिम बना, हमें या अरहमर राहिमीन तेरे दीन का खादिम बना। या रब्बुल आलमीन, हमारी टूटी फूटी खिदमत को कबूल फरमा। या रब्बुल आलमीन, या मौलाए करीम, इस वक्त जो भी दुआएं मांगना मुफीद है, जिसके हक में मांगना मुफीद, उसके हक में हमारी दुआएं कबूल फरमा। या रब्बुल आलमीन, बस ऐसी अता हो कि हम सबके घर भर का भला हो। या अरहमर राहिमीन, हमें मांगना नहीं आता, या अल्लाह तो अपनी शान के मुताबिक हमें अता फरमा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम, इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी, या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि व सल्लिमू तस्लीमा। सुभान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल फातिहा।